محترم حافظ نصرالله صاحب، فقير لياقت علي صاحب ڪراچي کان تشريف فرما ٿيا آهن ۽ محبوبن ڪريمن جا ثنا خوان ۽ توهان سڄي جماعت سڳوري جي خدمت ۾ السلام عليڪم ورحمة الله وبرڪاته. يقينن رات جو هڪڙو حصو گذري ويو آهي. ۽ سڀ اوهان ڪم ڪار وارا آهيو، حافظ سڳورا به تشريف فرما آهن، سو گهڻي دير انشاء الله اوهان جي وچ ۾ حائل ڪونه ٿينداسين، چند منٽن جي لاء هڪڙو مختصر پيغام آهي، مختصر دعا اوهان کان وٺنداسين. اڄ اسان جي ننڍڙي هن گهوٽ جي سنت طهر آهي. هن جي ٿوري بيس وڌايوس. سيٽنگ ڪيوس. ننڍڙي جي سنت طهر آهي. مون مبارڪباد پيش ڪيان ٿو اڄوڪي ميزبان جيڪي آهن محفل جا انهن کي ته افسوس اهو آهي جو اڄوڪي دور ۾ اهي شرعي جيڪي اسان جا احڪام آهن، شرعي جيڪي اسان جي مٿان فرائض آهن، انهن شرعي ڪمن کي اسان غير شرعي طريقي سان ادا ڪندا آهيون، معاشري جي اندر هڪڙي نحوست پيدا ٿي آهي. پر مبارڪباد جا مستحق آهن جن طهر سنت کي سنت جي مطابق ادا ڪن ٿا پيا. محبوبن ڪريمن عليه الصلوة والسلام جي پياري سنت آهي، حضرت ابراهيم عليه السلام جي سنت آهي، ان سنت کي سنت جي انداز سان ادا ڪن ٿا پيا. توهان اسان کي دنيا جي اندر ڪو ڏک اچي، ڪو غم اچي ته ڏکي وقت ۾، تڪليف جي وقت ۾ الله ۽ ان جو رسول اسان کي ياد ايندو آهي. اسان پنهنجي ڏک ۾ الله کي ياد ڪندا آهيون، رب ذوالجلال کان دعائون گهرندا آهيون، مديني واري لجپال ڪريم آقا صلي الله عليه وسلم کي ياد ڪندا آهيون. پر هنن اسان جي دوستن خوشي ۾ مديني واري سائين جو ميلاد ملهايو آ، جنهن خوشي ۾ محبوبن کي ياد ڪيو ته پوء انشاء الله زندگي ۾ انهن جون خوشيون ختم نه ٿينديون. انشاء الله ڏک نه ايندا. اها سٺي هڪڙي ريت آهي، سٺو طريقو آهي ته اسان پنهنجي ٻچڙي جي شادي ڪيون، شادي سنت آهي، نڪاح سنت آهي. ان نڪاح کي اسان سنت طريقي سان اگر ادا ڪنداسين ته ان ۾ برڪت ٿيندي. طهر سنت آهي، ان سنت طهر کي اگر اسان سنت انداز سان سرانجام ڏينداسين ته اها اسان جي لاء فائده مند آهي. هن ڪائنات ۾ سڀ کان پهريان جيڪا هي رواج پيدا ٿيو طهر جو ۽ سنت قائم ٿي اها حضرت ابراهيم عليه السلام جي سنت آهي. حضرت ابراهيم عليه السلام جي شريعت جي اندر اهو حڪم آيو ۽ الله رب العالمين محبوبن ڪريمن صلي الله عليه وسلم کي ارشاد فرمايو فاتبعوا ملت ابراهيم حنيفا محبوب اوهان هي جيڪا سنت آهي نه منهنجي خليل جي منهنجي ابراهيم جي اها سنت اوهان به ادا فرمايو پنهنجي امت کي ان جو حڪم عطا فرمايو. حضور عليه الصلوة والسلام جي نبوت ۽ حضور جي جيڪا شريعت آهي نه اها پهرين نبين جي نبوت ۽ پهرين نبين جي شريعت کي مڪمل ڪرڻ وارو دين حضور جي شريعت آهي. آقا عليه الصلوة والسلام ائين ناهي ته پهرين نبين جي طريقن کي کڻي حضور ڪو نئون طريقو ٺاهيو. حضرت آدم عليه السلام کان وٺي محبوبن ڪريمن جي ذات تائين جيڪو دين هلندو رهيو اهو دين اسلام ئي آهي. دين نه مٽيو. ان الدين عند الله الاسلام. دين فقط اسلام هيو پر محبوبن ڪريمن جي ذات بابرڪات تي اچي ڪري اهو اعلان ٿيو ته اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا. محبوبن ڪريمن جي ذات بابرڪات تي تورات، زبور، انجيل، صحيفا، مسودات، سيدنا آدم علي نبينا عليه وعليه الصلوة والسلام جي ذات بابرڪات کان وٺي حضرت عيسيٰ عليه السلام تائين سڀني جون شريعتون نامڪمل هيون، مصطفيٰ ڪريم تي جي ڪري دين ۽ شريعت مڪمل ٿي. سبحان الله. سو هي سنت حضرت ابراهيم عليه السلام جي آهي، ان سنت کي مصطفيٰ ڪريم پنهنجي شريعت جي اندر به جاري رکيو، ان جي ترويج ۽ احياء ان جو فرمايو. سبحان الله. پر قربان وڃان مديني وارا ڪريم آقا صلي الله عليه وسلم هن ڪائنات ۾ اچن ٿا پيا، نوراني لبادي منجهان بشري لبادي جي اندر اچن ٿا. مصطفيٰ ڪريم ته هن ڪائنات جي اندر تڏهن کان مديني وارا سائين موجود آهن، تڏهن هي ڪائنات به اڃا نه بڻي هئي. حضور هن ڪائنات جي خلقت کان پهريان هن ڪائنات جي اندر موجود هئا، پر جڏهن بشري لبادي جي اندر حضور آيا ۽ نوراني لباس منجهان بشري لباس جي اندر مصطفيٰ ڪريم آيا ته سيرت نگار ۽ مصطفيٰ ڪريم جا شمائل لکڻ وارا شارحين حديث ۽ مفسرين ڪرام فرمائن ٿا ڪه حضور جي ذات بابرڪات جڏهن هن ڪائنات جي اندر آئي، ولد النبي صلي الله عليه وسلم مڪحولا مختونا مغسولا، فرمايو مصطفيٰ ڪريم هن ڪائنات ۾ آيا ته حضور جو ناڙو به وڍيل هو ته مصطفيٰ جي طهر به ٿيل هئي. نبي رحمت عليه السلام مختونا مغسولا مڪحولا، مصطفيٰ ڪريم کي سنواري سينگاري سرمو پارائي الله هن ڪائنات ۾ موڪليو. هي سنت مصطفيٰ جي آهي طهر، پر حضور جي طهر مبارڪ هن ڪائنات ۾ نه ٿي. هن ڪائنات ۾ ڪنهن به مصطفيٰ ڪريم جي پاڪ جسم ۽ حضور عليه الصلوة والسلام جي ستر مبارڪ جو ڪنهن به جيڪو آهي ظاهر نه ٿيو ڪنهن جي مٿان به. سو آقا عليه الصلوة والسلام هن ڪائنات ۾ آيا ته سنور جي ڪري، سينگار جي ڪري نور ئي نور آهن مصطفيٰ ڪريم ۽ ان نور کي الله رب العالمين بشري لباس پهرايو. ڪجهه ماڻهو چوندا آهن، سوال ڪندا آهن ته حضور نور آهن يا ناهن؟ هي جيڪي به حفاظ ڪرام هتي موجود آهن، هي طلباء ڪرام جيڪي موجود آهن، اوهان حضور جي امت جيڪي موجود آهيو، مون اهو چوندو آهيان ته جيڪي قرآن پڙهڻ وارا آهن اهي سڀ نوري آهن. صرف حضور جي ذات نور ڪونهي بلڪه قرآن مجيد جي صدقي مصطفيٰ ڪريم جي وسيلي ۽ حضور جي صدقي سان حضور جي امت جيڪا قرآن پڙهي ٿي، جيڪا ايمان جي اندر آهي، اهي سڀ نوري آهن. الله فرمائي ٿو، الف لام را ڪتاب انزلناه اليک لتخرج الناس من الظلمات الي النور. الله فرمايو اسان قرآن مصطفيٰ اوهان جي سيني تي نازل ڪيوسين، ڇا جي ڪري؟ ان جي ڪري لتخرج الناس من الظلمات الي النور، حضور اوهان هن گنهگار انسانن کي ڪفر جي اونداهين مان ڪڍي ڪري نور جي، ايمان جي نور جي اندر داخل فرمايو، هدايت جي نور جي اندر داخل فرمايو. تو جيڪي مؤمن آهن اهي سڀ نور جي اندر داخل آهن، اهي سڀ نوري آهن. هي مبارڪ مهينو هلي ٿو پيو شوال المڪرم جو. سو مون هينئر ويٺي ويٺي منهنجي ذهن ۾ خيال آيو ته اگر برڪت وٺڻ جي لاء اسان ذڪر خير نه ڪيون ان پاڪ هستي جو، جيڪا هستي مديني واري سائين جي محبوب هستي آهي. اها هستي جيڪا محبوبن ڪريمن عليه الصلوة والسلام تمام گهڻو ان هستي سان حضور پيار فرمائيندا هئا، ان هستي جو اگر ذڪر مبارڪ نه ڪيون ته پوء مزو ناهي. اها هستي جنهن هستي کي مديني وارا سائين سڏ فرمائيندا ها، حضور فرمائيندا ها، يا اسد الله و اسد رسوله، اي الله جا شير، اي رسول الله جا شير. يا فعول الخيرات ويا وصول الارحام، حضور انهن کي فرمائيندا اي گهڻي نيڪي ڪرڻ وارا، اي رشتيدارن جو خيال ڪرڻ وارا. اها هستي ڪير آهي؟ ان هستي کي دنيا حضرت سيدنا امير حمزه جي نالي سان سڃاڻيندي آهي. سبحان الله سبحان الله. سيدنا امير حمزه جيڪي شير خدا آهن، الله جا به شير آهن ته مديني واري لجپال جا به شير آهن. ابو جهل. بدبخت. دنيا وارا چوندا آهن ته جنهن ماڻهو کي علم نه هجي اهو جاهل آهي، جيڪو پڙهيل نه هجي اهو جاهل آهي. ڀلي دنيا وارا چون، پر منهنجو تصور ۽ منهنجو خيال اهو آهي، اهو جاهل نه آهي جيڪو پڙهيل نه هجي. جاهل ان کي نه چئبو آهي جنهن کي اکر پڙهڻ نه اچن يا لکڻ نه اچن. جاهل ان کي چئبو آهي جنهن مديني واري سائين کي نه سڃاتو هجي. ابو جهل، عمر ابن هشام، مڪي وارا ان کي ابوالحڪم چوندا ها ۽ لکڻ به ڄاڻيندو هو، پڙهڻ به ڄاڻيندو هو، وڏو شاعر هو، فصاحت به، بلاغت به، عربي زبان جي مٿان دسترس هئي ان کي. پر مديني واري سائين کي نه سڃاتئين ته ابو جهل بڻجي ويو، جهالت جو ابو بڻجي ويو. اي دنيا وارؤ! اگر هن ڪائنات جي اندر ڪو علم رکڻ وارو هجي، ڪوئي وڏا ڪتاب پڙهڻ وارو هجي، پر اک الله ان کي سڃاڻپ واري نه ڏني هجي، مديني واري سائين کي نه سڃاڻي ته اهو نيرو جاهل آهي. جاهل اهو آهي جيڪو محبوبن کي نه سڃاڻي. ابو جهل بيٺو هو، ڪعبة الله جي صحن جي اندر محبوبن ڪريمن جي سامهون بيهي ڪري حضور جي ذات جي مٿان طعن و تشنيع ڪري پيو، حضور جي گستاخي ڪري پيو. مديني وارا سائين بردباري جا، تحمل جا مرڪز هئا، حضور ابو جهل جي ڳالهين کي ٻڌندا رهيا، خاموش رهيا. حضور هليا ويا، ڪنهن وڃي ڪري حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه کي ٻڌايو ته هي عمر بن هشام ابو جهل جيڪو آهي ڪعبي جي صحن ۾ بيٺو آهي ۽ تنهنجي ڀائٽي کي ڳالهائي پيو، گهٽ وڌ ڳالهائي پيو، ڪهڙي ڀائٽي؟ فرمايو محمد صلي الله عليه وسلم کي، ابي و امي فدا. حضور عليه الصلوة والسلام جي گستاخي ڪري پيو، ان وقت حضرت امير حمزه اڃا ڪلمو نه پڙهيا ها، اڃا مسلمان نه ٿيا ها. ڪنهن ٻڌايو ته سائين اوهان جي ڀائٽي کي گهٽ وڌ ڳالهائي پيو ابو جهل. حضرت امير حمزه چيو ته ايتري جرئت ڪري پيو جو ان هستي کي گهٽ وڌ ڳالهائي پيو جيڪو الله جو رسول آهي. مون گواهي ڏيان ٿو ته اهو الله جو رسول آهي. حضرت امير حمزه آيا، اچي ڪري زور سان ابو جهل جي مٿي تي اهڙو ڌڪ هنيو جو ابو جهل جو مٿو ڦاٽي پيو. گستاخ رسول کي مارڻ حضرت امير حمزه جي سنت آهي. پاڻ حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه بيٺي بيٺي انهي وقت مصطفيٰ ڪريم جي گستاخي جو بدلو وٺي ڪري ابو جهل کي اهو ٻڌايون ته جيڪو رسول الله جي گستاخي ڪري ان کي هن ڪائنات ۾ رهڻ جو حق به ڪونهي. ابو جهل خاموش بيٺو هو. حضرت امير حمزه جلال جي اندر آهن، ڏڪن ٿا پيا ۽ زبان حال سان اهو فرمائيندا وڃن ٿا ته مان گواهي ڏيان ٿو ته الله وحده لا شريڪ آهي ۽ گواهي ڏيان ٿو ته مديني وارا الله جا رسول آهن صلي الله عليه وسلم. حضور جي بارگاह ۾ آيا، ڪلمو پڙهيو. 2 سال حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه حضور کان وڏا هوندا هئا عمر جي اندر. هڪڙي روايت جي اندر ائين آهي ته حضرت عباس بن عبدالمطلب رضي الله تعالٰي عنه حضور جا چاچا آهن. انهن کان ڪنهن پڇيو حضرت عباس بن عبدالمطلب رضي الله تعالٰي عنه کان ته سائين اوهان وڏا آهيو يا مديني وارا سائين وڏا آهن؟ عمر ۾ وڏا حضرت عباس بن عبدالمطلب هئا. سو ڪنهن پڇڻ واري پڇيو ته سائين اوهان وڏا آهيو؟ اوهان جي جيڪا هي پڇڻ جو انداز اهو هو ته عمر اوهان جي گهڻي آهي يا محبوبن ڪريمن جي عمر وڌيڪ آهي؟ حضرت عباس بن عبدالمطلب فرمايو ته پڇڻ وارا وڏا ته مديني وارا سائين آهن. وڏا ته مديني وارا سائين آهن پر ٻه سال پهريان مان حضور کان پيدا ٿي ويو آهيان. حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه 2 سال پهريان حضور کان پيدا ٿيا ۽ هڪڙي عجيب تاريخي ڳالهه اوهان جي خدمت ۾ عرض ڪيان ته حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه مديني واري سائين جا رضاعي ڀاء به آهن. يعني کير پياڪ ڀاء به آهن حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه مديني واري سائين جا. حضور مڪه مڪرمه جي اندر حضرت ثويبه رضي الله تعالٰي عنه جي ٿڃ مبارڪ نوش فرمائيندا رهيا. انهن منجهان ئي حضرت امير حمزه به انهن جي به ٿڃ مبارڪ نوش فرمائي. يعني ان انداز سان حضرت امير حمزه چاچا به آهن حضور جا ۽ رضاعي ڀاء به آهن حضور عليه الصلوة والسلام جا. ۽ حضرت حليمه سعديه رضي الله تعالٰي عنه جو به کير مبارڪ نوش فرمائيندا رهيا. ۽ ٻي عجيب ڳالهه ته حضرت امير حمزه مديني واري سائين جا ماسات به آهن. حضرت امير حمزه جي اما سائڻ حضرت سيده آمنه رضي الله تعالٰي عنها جي سوٽ آهي. يعني مديني واري سائين جي امڙ ۽ سيدنا امير حمزه رضي الله تعالٰي عنه جي جيڪا عنه جي جيڪا امڙ آهي اما سائڻ آهي اهي پاڻ ۾ ٻئي سوٽ هيون ان اعتبار سان حضور عليه الصلوة والسلام جا ماسات آهن ۽ ٻي هڪڙي مزي جي ڳالهه اوهان جي خدمت ۾ عرض ڪيان ته جنهن رات مديني واري سائين ڪريم آقا جي ڏاڏي سائين حضرت عبدالمطلب رضي الله تعالٰي عنه سيدنا عبدالله رضي الله تعالٰي عنه حضور جا والد آهن، جنهن رات حضرت عبدالله جي شادي ٿي نه مديني واري سائين جي ابي سائين جي، جنهن رات سائين ڪريمن حضرت سائين سيدنا عبدالله رضي الله تعالٰي عنه جي شادي ٿي، انهي رات حضرت عبدالمطلب به پنهنجي شادي به ڪئي. ساڳي رات هوڏانهن حضرت عبدالله جي شادي ٿي، جيڪي حضرت عبدالمطلب جا محبوب پٽ آهن ۽ پٽن منجهان تمام پيارا ۽ ذبيح الله جو لقب آهي انهن کي. مديني وارا سائين فرمائن ٿا، انا ابن الذبيحين، ڪي مان ٻن ذبيحن جي اولاد آهيان. ٻه ذبيح آهن جن جي مان اولاد آهيان، هڪڙا ذبيح حضرت عبدالله آهن ۽ ٻيا ذبيح حضرت اسماعيل ذبيح الله آهن. حضور فرمائن ٿا مون ٻن ذبيحن جي اولاد آهيان. سو جنهن رات حضرت عبدالله جي شادي ٿي نه، انهي رات حضرت عبدالمطلب پاڻ به شادي فرمائي، جنهن منجهان حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه جي ولادت ٿي. سو حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه حضور جا انتهائي جانباز ۽ محبوب ۽ تمام ويجهڙا حضور جا چاچا به آهن، حضور جا صحابي به آهن، حضور جا ماسات به آهن، حضور جا رضاعي ڀاء به آهن. جنگ احد جي اندر 3 هجري تي جنگ احد ٿي، هن ئي شوال مهيني جي اندر جنگ احد ٿي، ان جنگ احد جي اندر حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه ۽ ٻيا 70 کان وڌيڪ ٻيا صحابه انهن جي اندر شهيد ٿيا ۽ روايت جي اندر اچي ٿو پيو ڪه جنهن وقت حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه جو جنازو حضور پڙهيو ان کان بعد ۾ وري ٻين شهيد صحابه جو حضور جنازو پڙهيو ڏهه ڏهه صحابه جو جنازو حضور پڙهائن پيا ۽ هر ڏهه سان گڏ وري حضرت امير حمزه جي پاڪ جسم کي رکي حضور وري ان جو جنازو پڙهائن پيا. حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه دعا ڪيو دوستو ۽ اها دعا آهي ته الله تعالٰي توهان اسان سڀني کي مديني جي حاضري نصيب فرمائي. جڏهن نه مديني وڃو ته ضرور حضرت امير حمزه جي مزار تي حاضري ڏجو. شهداء احد جي مزار تي جبل احد تي حاضري ضرور ڏجو. انهن جي ڪري حضور فرمائن ٿا هي قبوليت جي جاء آهي. الله تو اسان کي حاضري نصيب فرمائي. دوستو! مون اها ڳالهه پئي عرض ڪئي ته خوشي جي موقعي تي هنن دوستن اسان جي پيارن ٻچڙي جي طهر سنت آهي ان خوشي جي موقعي تي انهن مديني واري سائين جو ميلاد ملهايو آهي حضور جو ميلاد ملهايو آهي حضور جي ذات ته اها ذات آهي ڪه مديني وارا سائين ڪريم آقا صلي الله عليه وسلم اگر آڱرين مبارڪن منجهان پاڻ اگر ارادو فرمائن ۽ صحابه اگر انهن کي اڃ لڳي ته مديني وارا سائين پنهنجي مبارڪ آڱرين منجهان پاڻي جو چشمو جاري فرمائن. حضور عليه الصلوة والسلام جي ذات بابرڪات حضرت ابو قتاده رضي الله تعالٰي عنه جي جنگ جي اندر وڙهن ٿا حضرت ابو قتاده ۽ وڙهندي وڙهندي اتفاق سان حضرت ابو قتاده رضي الله تعالٰي عنه جي اک جو تارو نڪري پيو، ضرب لڳي، تارو اک جو نڪري پيو. نبي رحمت عليه السلام جي بارگاھ ۾ حضرت ابو قتاده اهو تارو کڻي آيا، سائين هي اک منهنجي نڪري پئي آهي. پاڻ ڪريمن عليه الصلوة والسلام حضرت ابو قتاده جي ان مبارڪ اک جو تارو کڻي ڪري محبوبن ڪريمن پنهنجي دست مبارڪ سان يد الله جي هٿ سان واپس وري اک جي اندر وجهي ڪري پنهنجو لعاب دهن مٿان ملي ڇڏيو. هن ڪائنات ۾ سڀني کان وڌيڪ ڪا شفاياب شيء آهي ته محبوبن جي لعاب آهي. اها لعاب اگر حضور کاري کوهه جي اندر وجهن ته اهو به مٺو بڻجي وڃي. مصطفيٰ ڪريم جو اهو لعاب اگر حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي نانگ ڏنگ هڻي حضور لعاب هڻن ته زهر ويندو وڃي، هلندو وڃي، ختم ٿي وڃي. حضور اگر پنهنجو لعاب هڪڙي ٻوڙ جي وٽي هجي، ننڍڙو گهٽ ٻوڙ هجي، بلڪل حضور پنهنجو لعاب ان جي اندر وجهن ته ننڍڙي وٽي ٻوڙ منجهان 1500 صحابي اها ڀاڄي ماني کائي وڃن. حضرت مولائي ڪائنات مولا علي المرتضيٰ هن ڪائنات ۾ اچن، ولادت ٿئي ۽ اکيون نه کولين حضرت مولا علي سائين ته مديني وارا سائين پنهنجو لعاب مولا علي سائين جي اکين کي ملين. قربان وڃان اڃا اوهان کي ٻڌايان ته هن ڪائنات ۾ پهريون پهريون چڪر تو اسان جا مرشد تو اسان جا آقا پيرن جا پير محبوب سبحاني قطب رباني حضرت سيدنا عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه غوث اعظم سرڪار جيڏي مھل پاڻ مديني وارا سائين ارشاد فرمائن ٿا ۽ حڪم فرمائن ٿا ته ٻچا عبدالقادر اوهان تقرير ڪيو. سهڻو پيرن جو پير عرض ڪري ٿو يا رسول الله مون ته عجمي آهيان ۽ هي بغداد وارا عربي النسل آهن پوء ڪيئن تقرير ڪيان ان وقت به مديني وارا سائين پنهنجو لعاب ست مرتبه پنهنجو لعاب پيرن جي پير کي عطا فرمائيندا هئا. سو حضرت ابو قتاده رضي الله تعالٰي عنه اک کڻي آيو، سائين نڪري پئي آهي، محبوبن ڪريمن اک وجهي ڪري پنهنجو لعاب مٿان هڻي ڇڏيو. سبحان الله. اڄ سائنس ڪيتري ترقي ڪري وئي ۽ ميڊيڪل سائنس ۽ اکين جي جيڪو شعبو آهي ان کي چئبو آهي آفٿلمولوجي. اسان جي دنيا جي وڏي کان وڏي ڪي ميڊيڪل يونيورسٽي جي اندر ڪا فيڪلٽي هجي ڪو شعبو ڊپارٽمينٽ هجي آفٿلمولوجي جو اهي آپٽيڪل جيڪي سرجن آهن انهن جي تحقيق اها آهي ته اگر اک ٻاهر نڪري اچي ته اها ناڪاره بڻجي ويندي آهي بيڪار بڻجي ويندي آهي. ان جي ڪري جو اک جي پويان ڪيئي پردا آهن، ننڍڙيون ننڍڙيون رڳون آهن، اهي اگر ڊسڪنيڪٽ ٿي ويون، اگر اهي اک جدا ٿي وئي ته واپس وجهڻ سان ڪو به فائدو نه آهي، اها ڪم نه ڪندي. ننڍڙيون آئسون رکيل آهن اندر، ننڍڙو ڪنيڪشن آهي، ننڍيون سنهيون سنهيون تاريون اسان جي اک ۾ رڳون آهن، اهي جڏهن ڪٽجي ويون ته اک ڪنهن ڪم جي نه آهي. سو سائنسدان ۽ ميڊيڪل وارا ڊاڪٽر آئي اسپيشلسٽ اهي چون ٿا اک ٻاهر نڪري اچي جدا ٿي وڃي ها ٻاهر نڪري اچي ۽ رڳون ان سان لڙڪيل هجن ته اها به استعمال ٿي سگهي ٿي پر سائنس ترقي ڪري وئي الائي ڪٿي وڃي پهتي سائنس اتي نه پهتي آهي ته اک ٻاهر نڪري اچي هٿيلي تي ماڻهو کڻندو گهمندو وتي واپس وجهي ته بينائي نه هجي، ديد نه هجي، نظر نه هجي، قربان وڃان مديني واري سائين جي هٿ مبارڪ منجهان ڪي مصطفيٰ اک ٻاهر نڪري آئي واپس وجهن ٿا، حضرت ابو قتاده چون ٿا هن اک ۾ سور به پوندو هن اک ۾ ڪڏهن سور به نه پيو سڄي زندگي. فرمايو جيئن ڏينهن گذرندا ويندا ها هن جي بينائي وڌندي ويندي هئي، ديد وڌندي ويندي هئي، قربان وڃان هي سائنس پوئتي رهجي ويندي مصطفيٰ ڪريم جي ذات اڃا اڳتي آهي. هي دنيا وارا هي چنڊ تي وڃي ڪري فخر ڪن ٿا، الائي ويا به الائي ڪون ويا چنڊ تي. الائي چنڊ تي ويا به الائي ڪونه ويا. مديني واري سائين چنڊ کي پنهنجي قدمن ۾ گهرائي چنڊ جي عيد ڪرائي ڇڏي آهي. هي رمضان ۾ تو اسان سڀ بيهندا آهيون آخري روزي تي 29 روزي تي ته چنڊ ڏسون. ڇا جي ڪري سائين چنڊ ڏسنداسين ته عيد ٿيندي. ائين آهي؟ چنڊ نظر ايندو ته رمضان آهي، چنڊ نظر ايندو ته عيد ٿيندي. مون کي هڪڙو قصو ياد اچي ٿو حضرت خواجه غلام فريد رحمة الله تعالٰي عليه جو، اهو عرض ڪري پوء ڳالهه ختم ڪيون ٿا. حضرت خواجه غلام فريد رحمة الله عليه ڪوٽ مٺڻ جا ۽ الله جا ڪامل ولي. عيد جو ڏينهن هيو، ماڻهو ملڻ پيا آيا، سڀئي عيد مبارڪون ڏين پيا. هڪڙو مستانو ۽ فقير اچي ڪري حضرت خواجه صاحب وٽ آيو. خواجه صاحب کي چيائين ته سائين! اهو ته ٻڌايو ته ڀلا عيد ڪڏهن ٿيندي؟ هيو عيد جو ڏهاڙو، سڀ ماڻهو عيد ۾ مصروف، عيد جي خوشي ۾ ماڻهو آيا پئي، خواجه صاحب سان مليا پئي، مبارڪون ڏنيون پئي. هي مستانو اچي ڪري خواجه صاحب کي پڇڻ لڳو ته سائين! عيد ڪڏهن ٿيندي؟ خواجه صاحب رحمة الله عليه ان کي ڏسي ڪري، ان جي سوال کي ڏسي ڪري، بابا سوال ساڳيو هجي پر سوال جو انداز مٽجي وڃي ته جواب مٽجي ويندو آهي. خواجه صاحب ته دلين جا حال ڄاڻڻ وارا. خواجه صاحب رحمة الله عليه ڏٺو ته هي مست آهي ۽ هي جيڪو ڳالهه ڪري ٿو ته هي هن دنيا وارين عيدن جي ڳالهه ڪونه ٿو ڪري. سائين عيد ڪڏهن ٿيندي؟ خواجه صاحب رحمة الله عليه فرمايو جڏهن يار ملندو ته عيد ٿي ويندي. عيد تڏهن ٿيندي جڏهن مديني وارا ڪريم آقا ملندا. حضور ملندا جڏهن جڏهن ان جو جواب عطا فرمايو خواجه غلام فريد رحمة الله عليه ته مستانو بيهوش ٿي زمين تي ڪري ويو. ٿوري دير کان پوء هوش آيس چوڻ لڳو اي خواجه صاحب اي غلام فريد اي ته ڏسايئي ڪه عيد تڏهن ٿيندي اي جڏهن يار ملي ڀلا اي به ته ڏسا يار ڪنهن ۾ ملندي. هي ته ٻڌايو اٿئي ته عيد تڏهن ٿيندي جڏهن يار ملي. اهو به رستو ڏيکار ته مديني وارو مير ملندو ڪيئن آهي؟ خواجه صاحب فرمايو، مديني وارا سائين تڏهن ملندا جڏهن هي دل مدينو بڻجي وڃي. هن دل جي اندر مان نه هجي، حسد نه هجي، بغض نه هجي. خواجه صاحب فرمائن ٿا، مون پهريان هتي. هتي هوندو هيو ۽ اها منهنجي دانهن هوندي هئي ته اتان مين مٺڙي نت جان بلب سهڻا خوش وسدي وچ ملڪ عرب. خواجه صاحب فرمائن ٿا مون هتي هوندو هيس مديني وارا سائين مديني ۾ ۽ ائين چوندا هئا ته اتان مين مٺڙي نت جان بلب سهڻا خوش وسدي وچ ملڪ عرب. خواجه صاحب فرمائن ٿا هند سنڌ پنجاب ته مار ڦران. سنج بر شهر بازار ڦران مت يار ملم ڪهين سانگ سبب خواجه صاحب فرمائن ٿا مون هند به ڏٺي سنڌ به ڏٺي سڃ به ڏٺو شهر به ڏٺا بازار به ڏٺا ته ڪٿي مديني وارا سائين ملن پر حضور نه مليا محبوبن جي زيارت نه ٿي خواجه صاحب فرمائن ٿا در تي وڃي ڪري مون اهو عرض ڪيو. اهو وڃي ڪري عرض ڪيو، يا رسول الله! مون، مون اوهان، مون جيڪو آهي اوهان جي در جي غلامن جو غلام آهيان. يا رسول الله! تيڏي در تي ٻانڌيان the, مين ٻانڌڙي آن، تيڏي در the ڪتيان نال ادب. حضور اوهان جي ٻانهن جي ته مان ٻانهي آهيان، پر اوهان جي در تي ڪو ڪتڙو اچي ته ان جو به ادب ڪرڻ وارو آهيان. خواجه صاحب رحمة الله عليه فرمائن ٿا، مين بدڪار ڪميني ڪتڙي، ازلون در تيڏي تي ستڙي، ڪرم ڪرو سرڪار مدتان بيت گيان. خواجه صاحب فرمايو ته پهريان مون مديني جي لاء تڙپندو هيس، مديني جي سڪ لڳندي هئي، فرمايون جڏهن کان دل مدينو بڻجي ويو آ، ڪمرو منهنجو آهي، حجرو منهنجو آ، زبان سان پڙهندو آهيان الصلوة والسلام عليک يا رسول الله مديني وارا سائين ڪرم فرمائي مون وٽ تشريف فرما ٿيندا آهن. دوستو تو اسان چنڊ ڏسندا آهيون ته عيد ٿيندي آ. مون اها ڳالهه پئي ڪئي ته چنڊ ڏسڻ سان عيد ٿيندي آ پر هڪڙو فقير ائين چنڊ ڏي ڏسي ڪري پهريون پهرين رات، ٻي رات، ٽين رات، 14 راتون گذري ويون. هي اڄ تيرهين جي رات آهي. توهان ڏسو ٿا چنڊ جي چانڊاڻ بيٺي آهي. سڀاڻي اڃا وڌندي. چانڊاڻ چوڏهين جي رات ٿي ته وري چنڊ گهٽجڻ لڳو. وري پهرين ٿي، فقير چنڊ ڏي ڏسي ڪري چوڻ لڳو، اي چنڊ! توکي ڏسي ڪري اسان عيد ڪئي آ، ڀلا ٻڌاء ڪڏهن تنهنجي به عيد ٿي آهي؟ اسان ته توکي ڏسي عيد ڪئي سين، اهو ته ٻڌاء ڪري تنهنجي به عيد ٿي آهي؟ چنڊ چيو، هائو يار، هڪڙي رات اهڙي ٿي هئي جو منهنجي عيد ٿي وئي. ڪهڙي عيد؟ ڪيئن تنهنجي عيد ٿي؟ فرمايو، مون بيٺو هيس چمڪان پيو، چمڪان پيو، مديني منجهان هڪڙي آڱر مون کي اشارو ڪيو. مديني واري ڪريم آقا اشارو فرمائي ڪري حڪم ڪري پنهنجي قدمن ۾ گهرائي منهنجي عيد ڪرائي ڇڏي. حضرت جابر بن سمره رضي الله تعالٰي عنه جليل القدر صحابي آهن. حضرت جابر بن سمره فرمائن ٿا چوڏهين جي رات هئي اسان ٻاهر سفر تي نڪتل هئاسين مديني وارا ڪريم آقا تشريف فرما هئا فرمائي حضور جي جسم مبارڪ تي سرخ ڌاري ڌار چادر حضور جي جسم مبارڪ تي هئي حضور آرام فرما حضرت جابر فرمائن ٿا مون ويٺو هيس. اڌ رات گذري وئي، حضور آرام فرمائي. چنڊ چمڪي پيو پنهنجي جوڀن تي. حضرت جابر فرمائن ٿا هلندي هلندي حضور جي والضحيٰ جي چهري تان چادر هٽجي وئي. آء قربان وڃان انهن لمحن تان جن لمحن ۾ حضرت جابر کي مصطفيٰ ڪريم جو ديدار نصيب ٿيو. فرمائن ٿا چادر حضور جي چهري تان لهي وئي. حضرت جابر فرمائن ٿا ته مون ان لمحي هڪ دفعي مصطفيٰ ڪريم جي والضحيٰ جي چهري کي ڏٺو، وري هلندي هلندي چوڏهين رات جي چنڊ کي ڏٺو. فرمائين هيڏانهن مصطفيٰ جي والضحيٰ جو چهرو آهي، هوڏانهن چوڏهين رات جو چنڊ چمڪي پيو. مون ڪيڏي مهل چنڊ کي ڏسان، ڪيڏي مهل مصطفيٰ جي والضحيٰ جي چهري کي ڏسان. فرمايون، ڏسان پيو، ڏسان پيو، هي اڄ توهان هي لائيٽ بند ڪيو، جتي اونداهي ٿئي نه ته چنڊ جي ڪري روشني ٿيندي، چنڊ جي ڪري هي شيون نظر اينديون. حضرت جابر بن سمره رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مون کي ائين پئي لڳيو ته مصطفيٰ جي چهري جي ڪري چنڊ چمڪي ٿو پيو. فرمايائين، مون ڏٺو پئي، ڏسان ته چنڊ وڌيڪ سهڻو آ يا مديني وارا سائين سهڻا آهن. حضور سهڻا آهن. صحابي چون ٿا ۽ جبريل چوي ٿو، تو اسان صحابي ته صرف پنهنجي زماني کي ڏٺو. جبريل چوي ٿو، قلبت مشارق الارض ومغاربها. جبريل چوي ٿو، آفاقها گرديدم، مهرين بتان ورزيدم، بسيار خوبا ديدم، يا رسول الله ليڪن تو چيز ديگري. حضور مون زمين جا مشرق ڏٺا، مغرب ڏٺا، شمال ڏٺو، جنوب ڏٺو، سڄي ڪائنات ڏٺي، فلم اجد رجلا افضل من محمد، اي مديني وارا سائين هن ڪائنات ۾ اوهان جهڙو حسين مون کي نظر نه آيو. حضرت جابر بن سمره فرمائن ٿا، مون اهو فيصلو ڪيو ته حضور جي ذات چنڊ کان وڌيڪ شانائتي آهي. الله رب العالمين اسان جي هن محفل کي پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. اسان جي ننڍڙي جيڪو گهوٽ آهي جنهن جي اڄ طهر سنت آهي الله تعالي. الله تعالي ان جي الله تعالي ان کي خضري حياتي عطا فرمائي. جن دوستن هي محفل ڪوٺائي آ. مون وڏي اها دعا گهران ٿو قبوليت جو وقت آهي. محبوبن ڪريمن جي حديث پاڪ آهي حضور فرمائن ٿا جتي نه چاليهه ڄڻا ويهي ڪري هڪ دعا گهرن ته اها قبول ٿيندي آهي. هتي حافظ سڳورا ويٺا آهن هي مدرسي جا طلبا ويٺا آهن. ڪڏهن دعا دعا ئي آهي ڪڏهن ڪا اهڙي اهڙي ڪا رات اچي گنبد خضرا سامهون هجي محبوبن جي روضي جي زيارت به ٿئي ته حضور جو ذڪر به ويهي ٿئي آمين چئجو. اسان جي محفل ۾ محترم مجاهد اهل سنت عبدالله رضوي کوکر صاحب تشريف فرما ٿيا آهن سندن خوش آمديد چئون ٿا پيا. مون اهو عرض ڪيو ڪي مدرسي جا طالب هتي ويٺا آهن. خدا جي عزت جو قسم آ دوستو ڪڏهن نه توهان کي ڪا تڪليف ٿئي ڪو ڏک پهچي. ته هنن مدرسي جي طالبن جي اوبر ماني کائو الله توهان کي شفا ڏيندو. الله ايڏي برڪت رکي آهي هنن جي اوبر جي اندر. هي نه ڪنهن جي گهر ۾ وڃي صرف ائين قدم گهمائي اچن، پيرڙا گهمائي اچن ته الله بلائن کي ٽالي ڇڏيندو آهي. تڪليفن کي ٽالي ڇڏيندو آهي. مديني واري سائين ڪريم آقا لڄپال تو اسان جي سهاري. حضور خاتم النبيين صلي الله عليه وسلم جو ايترو ڪرم آهي. مون هڪڙي ڳالهه عرض ڪيان ٿو حضرت بابا فريد الدين گنج شڪر مسعود رحمة الله تعالٰي عليه پاڪ پتن شريف جا حضرت بابا فريد الدين گنج شڪر مسعود رحمة الله تعالٰي عليه سندن مدرسو هيو هينئر به پاڪ پتن شريف جي اندر مدرسو آهي. ۽ قربان وڃان حضرت بابا فريد الدين جي مقام ۽ مرتبي تان. هتان ويهي ڪري صلات پڙهندا ها ته مديني مان محبوب ڪرم فرمائي جواب عطا فرمائيندا ها. ايڏا الله جا ڪامل ولي حضرت بابا فريد رحمة الله تعالٰي عليه حجري مبارڪ هيو. حجري مبارڪ سان گڏ مسجد هئي ان مسجد جي اندر ئي مدرسو هو. طلبا مسجد ۾ رهندا ها، گهمندا ها. طالب علم جڏهن رهندا ئي مسجد ۾ ته پوء انهن جو گهر انهن جو مسجد بڻجي ويندو آهي. پوء اتي رهندا به صحيح، ڳالهائيندا به صحيح، کيڏندا به صحيح. مسجد ۾ طالب رهندا هئا. پوء هڪڙي دفعي طالبن ڪا مسجد ۾ حرڪت ڪئي، شرارت ڪئي، پاڙي وارن ڏٺو، پاڙي وارن اچي ڪري حضرت بابا فريد کي دانهن ڏني ته سائين توهان جا طالب وڏا حرڪتي ۽ مسجد کي مٿي تي کڻي بيٺا آهن وڏي حرڪت ٿا ڪن. حضرت بابا فريد الدين فرمائڻ لڳا ته ٺيڪ آهي مون سمجهايان ٿو پيو مون تنبيهه ڪيان ٿو اصلاح ڪيان ٿو. هڪڙو دفعو دانهن ملي وري ٻيهر شڪايت آئي ٻه ٽي ڏينهن گذريا وري پاڙي وارو آيو سائين توهان جو فلاڻو طالب وڏي حرڪت ٿو ڪري. وري ٻيهر شڪايت آئي ته سائين اوهان جا طالب علم مسجد کي مٿي تي کنيون بيٺا آهن، شور مچايون بيٺا آهن. بار بار جيڏي مهل دانهن آئي ته حضرت بابا فريد الدين کي جلال آيو، ڪاوڙ آئي، پاڻ تسبيح خاني ۾ تشريف فرما هئا، حجري جي اندر ۽ هڪ ٻه مريدين به ويٺا هئا. حضرت بابا فريد صاحب رحمة الله تعالٰي عليه پاڻ کي ڪاوڙ آئي ته هي ٻه ٽي دفعا هنن کي سمجهايو آهي ته الله جو گهر آهي، مسجد آهي، هن جو هڪڙو تقدس آهي، ان کي پامال نه ڪيو، هن جي تقدس کي ملحوظ رکو، اوهان مسجد جي تقدس جو خيال نه ٿا ڪيو، مسجد جي حرمت جو خيال نه ٿا ڪيو، طالبن جي مٿان ڪاوڙ آئي حضرت بابا فريد صاحب رحمة الله عليه کي. پاڻ پنهنجي حجري مبارڪ منجهان نڪتا، مسجد جي دروازي تي آيا، مسجد جي اندر ٻار کيڏن پيا طالب. ۽ دروازو اندران بند ڪري ڪنڊي لڳائي ڪري طالب مسجد جي اندر کيڏن پيا ڀڄن پيا آواز سان شور پيا ڪن بيٺا دروازو بند ڪري اندر کيڏن پيا راند پيا ڪن شور پيا ڪن حضرت بابا فريد دروازي تي مسجد جي دروازي تي آيا ۽ آيا ان ارادي سان دروازو کڙڪايان جي هي ٻاهر نڪرن ته مان هنن کي ٿڦڙ رسيد ڪيان سمجهايان هنن کي ته هي الله جو گهر آهي، هن جو تقدس آهي، هن جي حرمت آهي، ان جو خيال ڪبو. جيئن دروازو کڙڪايو، حضرت بابا فريد الدين مسعود گنج شڪر رحمة الله تعالٰي عليه طالبن دروازو کوليو، ڏسن ٿا ته طالب مسجد جي اندر ڀڄن ٿا پيا، کيڏن ٿا پيا، پاڻ اڳتي وڌيا ته مون هنن کي سزا ڏيان، ڏسن ٿا طالب مسجد ۾ کيڏن پيا، سامهون منبر تي مديني وارا سائين ويٺا آهن، پاڻ ويهي ڪري مسڪرائن ٿا ۽ فرمائن ٿا اي فريد هنن کي ڪجهه نه چئجو هي منهنجا مهمان آهن. مديني وارا سائين منبر تي ويهي ڪري مسڪرائن ٿا، فرمائن ٿا هي ٻچڙا آهن اسان جا مهمان آهن. دوستو هي طالب جيڪي آهن اسان جو خيال ۽ اسان جو نظريو اهو آ ته ڪنهن گهر جي اندر اگر اهي چڪر لڳائي اچن، پيرڙا گهمائي اچن ته الله ان گهر ۾ برڪتون نازل فرمائيندو آ. جتي اسان جا اهل سنت جا مدرسا آهن انهن مدرسن جو خيال ڪيو. اڄ ضرورت ان شيء جي آهي اهل سنت کي مدرسن جي ضرورت آهي. اهل سنت وٽ فقدان آهي مدارس جو اهل سنت اسان. ڪئي سال غفلت جي اندر رهياسين، عملي ڪم نه ڪيوسين، پر هينئر الحمدلله اسان جي نوجوان نسل جيڪا آهي حضور جي عشق جي اندر آهي، محبوبن ڪريمن عليه الصلوة والسلام جي ناموس جي لاء نبي رحمت عليه السلام جي حرمت ۽ حضور عليه الصلوة والسلام جي هر نسبت جو ادب ڪرڻ جي لاء ميدان عمل جي اندر اسان جا نوجوان آهن. ان جي ڪري اچو اهل سنت جي مدارس جو خصوصي طور تي خيال ڪيو ۽ آخر ۾ مون اهو عرض ڪندس ته پنهنجي مسلمان هجڻ جو ثبوت ڏيو، عملي طور تي به قولي طور تي به غزه جي مسلمانن جو تعاون ڪيو، انهن جي سپورٽ ڪيو، اسرائيل جيڪو. ظالم ۽ جابر آهي هن صدي جو سڀني کان وڏو ظالم اسرائيل آهي ۽ اسان جا هي 56 57 اسلامي مرده جيڪي خود مختيار رياستون پاڻ کي سڏرائين ٿيون پيون هي اسلامي مرده آهن غيرت جي ڪمي آهي حميت جي ڪمي آهي ۽ اسلامي غيرت مري وئي آ ان جي ڪري اچو ضرورت ان شيء جي آهي اهو سبق جيڪو توهان اسان کي حضور امير المجاهدين رحمة الله عليه سيکاري ويا غيرت جو سبق ڏئي ويا ته رسول الله صلي الله عليه وسلم جي هر نسبت تي به غيرت ڪرڻي آهي ته حضور جي امت تي به غيرت ڪرڻي آهي. الله رب العالمين توهان اسان جي هن محفل کي پنهنجي بارگاھ مقدس ۾ درجه قبوليت عطا فرمائي، توهان اسان سڀني جا خالي جهول پنهنجي رحمت سان مالا مال فرمائي، آمين بجاه النبي الامين واخر دعواه ان الحمدلله رب العالمين.